Ah, puis Shabab, c'est bon, donc on peut d'autres. Ok, donc Vnisba l'algèbre 2, donc il m'a dit qu'on kini jouye d'il foro 4, kini lisye bi d'oubli espace vectoriel, kini kib d'oubli matrice, kini kib d'oubli applications linéaires. C'est bon? Donc, la science de l'humar, d'il d'oubli matrice. C'est bon? Donc, on va nousركزو غير على les matrices. Yani, même si tu sais chez واحد اللي ما قراش les espaces vectoriels, ماشي مشكل. Yani, فهاد la science, on va nousركزو غير على les matrices. Parce qu'en fait, on met les ridicules جداد عليكم في شويه. كيفاش ندير نتعامل مع لي ماتريس لي بروبليم اللي نقدر نتحط المهم اي حاجه في الحاسب خصنا نعرفها بالنسبه لي ماتريس اوكي من بعد ان شاء الله غادي بيان سور نديرو فوقاش لا غولاسيون بين لي ماتريس اي لي زابليكاسيون لينيير هنا فين تتولي كنحتاجو شويه لا نوصيون ديال سباس فيكتوريال سي بون اه دونك بالنسبه لي ماتريس دونك اول حاجه بيان سور خصنا نعرفها سي كوا اي ماتريس اوكي دونك بالنسبه لي ماتريس نورمالمون سي كوا دونك اي ماتريس نقدروا نعتبروها سي اوكي الا بغينا نبداو بواحد لا بتيت ديفينيسيون يعني سي كوا اي ماتريس دونك هذه هي اول كيستيون اللي نقدر بيان سور نطرحها على راسي دونك اي ماتريس اون فيت تو سامبلومون نبداو بها هنايا كوم اي بتيت ديفينيسيون سي بون دونك اي ماتريس سي كوا اي ماتريس دونك اون فيت C'est un tableau. Okay? Donc, c'est. C'est un tableau de type à coefficient. Donc, en fait, un le cas général, quand on a coefficient dans un corps K. C'est bon? Mais en pratique, quand je demande donc le corps K, M ou R, ou là, C. C'est bon? Donc, un coefficient dans en fait, presque bien quand je demande K, c'est égal à R ou bien C. C'est bon? Mais le verbe, bien sûr, je vais vous dire que c'est un concept d'achat-pétasse-carré-blind-coum. Le ou la réduction du zone d'homorphisme, on dit que c'est un frac. Je vais vous dire que c'est R ou la réduction C. C'est bon donc le problème c'est chercher avec les polynômes comme vous savez donc قريب كامل قريتو les polynômes في الجبر A donc شنو هو un polynôme irréductible les polynômes irréductibles اللي كنت خدام في الار عندي دو تيب لو دوغري 1 و دوغري 2 avec discriminant négatif و الا كنت خدام في سي عندي غير تيب واحد اللي هما لي polynômes دو دوغري 1 دونك هذا البروبليم هذا هو اللي غادي يخلي لنا الفرق من بعد بين نخدمو في الار ولا السي مي بور لو مومون راه ما غاديش يكون عندنا شي فرق كبير C'est bon? Donc en fait, il y a le P, c'est le nombre. C'est bon? Donc, il y a un du site P, ligne, et N, colonne. En fait, il y a le canon de race, un tableau A égale. Donc, un échelle, je me suis pas, je me suis pas, je me suis ديال لي كولون مع لي ليني دونك هذا سي لو كوفيسيون ا 1 اي 1 دونك انا غادي نمشي مع لي لين الاولى دونك في لي ليني سي ان سي 1 طون دونك سي 1 سي تادير لو كوفيسيون الاول هو اللي كيكون مسؤول على لي ليني لو كوفيسيون الثاني على لا كولون بون دونك هادي سي لا كولون ا سي لي ليني 1 ainsi de suite donc on commence le tableau d'ina donc on est rentré dans la colonne A donc c'est la colonne A c'est-à-dire c'est le coefficient A bon et la ligne c'est la ligne P donc en fait c'est la colonne donc la ligne à savoir c'est P ça c'est ainsi de suite donc on a ce qu'on a dit c'est A ok دونك الا كنت خدام في لا كولون لي كوفيسيون كامل تيكون عندهم لو ان الا خشيتهم كوم دي زيليمون دو لا ليني لا ليني تكون عندي هادي كامله سي ا دونك هادي كنرمزولها تو سامبلومون سي ا اي جي افيك لي اي سي انتر ا اي بي اي جي سي انتر ا اي سي بون دونك هنايا اوكي نزيدو نديتايو شويه باش ما يتلفوش ليكم دونك نوطا
دونك بيان سور ملي كنكون كنهضر على ان اسباس فيكتوريال، دونك كيكون عندي لا نوسيون ديال ان سكالير، لا نوسيون ديال ان فيكتور. دونك هاد لي ا اي جي دونك سون دي سكالير. ملي كنقول دي سكالير يعني فين سون دون لو كور ك، سي بون. دونك لي سكالير ا اي جي، سيتادير شنو كنديسيني، سيتادير سي لا بوزيسيون ديال هاد الكوفيسيون هذا دي سي. Il dessine quoi? L'élément. En fait, dans la i-ième ligne. Et de la j-ième colonne. Donc, tu as le hal, en fait, on a quand même faire le tableau. Ok, donc, je vais mettre les fiches fihom. Je vais mettre un a. L'indice. Normalement, on a dit deux indices. Donc le premier indice, il dessine quoi? Donc en fait, c'est l'indice de la ligne. Quoi? Ou l'indice tani, ou l'indice de colonne. C'est bon? Donc définition, voilà. Bien sûr, d'abord, elle a l'ensemble des matrices. Elle a l'ensemble كامل. L'ensemble de toutes les matrices. Donc c'est pi ligne et n colonne et noté par CMPN doc. بحال هنا هذا لونسومبل اللي فيه كاع لي ماتريس دو ميم تي سي بون. دونك حد الساعة هادشي دابا دونك حد الساعة غير سيتين ديفينيسيون. دونك بيان سور من بعد لا بليبار دي كا نبدا نخدمو بدي ماتريس كاري. سيتادير كوا؟ سيتادير لو نومبر ديال لي لين اللي عندي هنايا سي ايكال اكزاكتومون لو نومبر دي كولوم هي اللي كتسمى اي ماتريس كاري. دونك سي لو ان ايكال ا، دونك لا ماتريس ا et dite matrice carrée. C'est bon? Donc, bien sûr, d'abord, l'ensemble des matrices, normalement, les matrices carrées, on va les noter. C'est n, n. Mais il faut noter tout simplement l'm, n. C'est bon? L'ensemble des matrices carrées. Donc, elle est scénarisée pour qu'elle fixe la notation de notre bureau. Elle est notée par... C'est bon? Donc, c'est pour un seul. C'est bon? Donc, ça a des notations watt. Donc, في لا بليبار سيرتو ملي كنبغيو نعطيو ان ريزولتا تيوريك هاد لا ماتريس ا كنكتبها غير ا اي جي. شنو كتفهم؟ تدير لي كويفيسيون ديالها هما ا اي جي. دونك كل كويفيسيون كتحطو في لا ليني في لا كولون ديال. سي بون؟ دونك واضحة هاد الساعة نزيدو؟ اوكي نورمالمون هنايا بحال ديفينيت واحد لونسومبل. دونك هنايا بحال الشكل ديال لي ستركتور في سباس فيكتوريال شنو غادي ندير؟ غادي نديفيني دو لوا. نديفيني لا سام ou la multiplication par un scalaire. Je ne peux pas me la notion d'un espace vectoriel. C'est bon? Donc, c'est la chose que je peux dire, c'est l'addition. Bon? Donc, la première chose, je peux dire l'addition des deux matrices. En fait, c'est qu'on a les deux matrices دو ميمتي. سي بون هاد هي اهم حاجه خص يكونوا دو ميمتي. بعد نقدر نهضر على الصوم ديالهم ولا الصوم سي كوا كندير لهم لا صوم كومبوزون بار كومبوزون. بون كنديروها هنايا دونك لا صوم دو دو ماتريس
A et B. Il existe, c'est-à-dire, quadrant calculé ou A, si et seulement si. Donc, si seulement si, pas note avoir ici, seulement si. C'est bon? C'est-à-dire qu'on dit l'équivalence. Les deux matrices sont de multiples. C'est bon? Faites le cas, c'est quoi la somme? Le cas de notre roi, c'est la matrice C, l'IA A plus B égale. Ok, maintenant, je définis la matrice, il suffit de nommer les éléments d'IA avec CIG égale CAIG plus BIG. Autrement, quand on doit deux matrices, par exemple, on va savoir un exemple simple. Je sais pas, par exemple, on a la matrice 1, 2, 3, 4, plus la matrice 1, 1, 2, je sais pas, 3. Donc, au moins, la somme, je peux la calculer. Parce qu'en fait, c'est une matrice carrée d'ordre 2, ou c'est une matrice carrée d'ordre 2. Je définis la somme, et c'est le hasard. C'est composante par composante. Donc, il y a la première ligne ou la première colonne, c'est 1 plus 1, c'est 2. 2 plus 3, 5. 3, donc, c'est 5. 5. C'est bon, donc la somme, je pense que ça fait un problème. C'est bon? Mais, donc, on va définir la somme. Je vais définir c'est la loi externe, donc elle dit c'est une loi interne. Bon, le langage, il y a les espaces vectoriels. Elle dit une loi interne, alors qu'on définit la loi externe, c'est-à-dire la multiplication par un scalaire. Okay? Donc c'est le produit par un scalaire. Ah, on vise pas le produit par un scalaire, donc tout simplement. Donc, si il a dit soit la matrice A qui est égale CAIJ, alors, donc le scalaire, donc, à des temps, le scalaire, quand nous avons une version de lambda, appartient à K. Alors, je n'ai la matrice lambda fois A, et le scalaire, ou bien le coefficient AIJ, qui est multiplié par lambda. Donc, il y a lambda AIJ. Quel est vraiment un savoir chez exemple? Donc, on a deux liens. Donc, on a multiplié un scalaire, c'est-à-dire quoi? On a multiplié égal les termes de la matrice le même scalaire. C'est bon? Parce qu'en fait, on a déterminé d'autres propriétés. Je me rappelle multiplier la ligne ou la colonne. C'est bon? Mais la multiplication par un scalaire de la matrice, toutes les coefficients qui se multiplient. Par exemple, la boîte, je sais pas, 5 multiplié. Ok, donc 5 fois, je sais pas, on a aussi 1, 2, 3, 2, 0. Bon, c'est une matrice qui a deux lignes et trois colonnes. La multiplication par un scalaire, mais c'est chez Mouchki. Quand tu atteins 5 fois 1, donc c'est 5, 10, 15, 10, 0. Et 5. C'est bon? Donc, la multiplication par un scalaire, c'est multiplier égal les coefficients. Donc, on a. Et là, tout a dit de loin, mais c'est un problème. Donc, bien sûr, on a un cadran de la matrice nulle, il est défini dans la somme. Donc, on a dit de loin, je crois qu'on a dit la structure d'espace vectoriel ou là. En fait, il a redonné deux matrices. Je ne voudrais qu'on les limite neutre de la somme, c'est-à-dire 0, c'est quoi? Donc, il y a 9 matrices, il y a la même taille, ou il y a les coefficients de là. Les coefficients, quand ils font 0. Tu vois? Il a redonné une matrice, et les coefficients, quand ils font 0, il a redonné la somme. On va changer ce chiffre. C'est bon? Donc, on dit, là, pareil comme remarque,
Merci. Donc, l'ensemble des matrices d'ordre PN munies de lois. Il y a la loi de composition interne et la loi de composition externe et un espace vectoriel. C'est bon? Donc, l'abréviation, quand vous aurez un cas, espace vectoriel. Merci. Donc, il y a noté A, je me suis dit que noté d'éléments neutres et la matrice nulle. C'est quoi la matrice nulle? Donc, c'est-à-dire que tous les coefficients sont nuls. Donc, ملي كيكون عندي نورمالمون ان سباس فيكتوريال، دونك شنو هما الحوايج اللي كيخص ضروري نكون عارف، وبيا شنو هما الحوايج اللي لي سباس فيكتوريال كلاسيك، دونك شنو هما لي سباس فيكتوريال كلاسيك اللي كتخدمو بيهم مع الرسائل، دونك حاولوا تسترجعوا معايا شوية الذاكرة باش شنو كتخدمو بيه في الجبر، نخدمو بـ Fn، نخدمو بلي بولينوم، بارفوا كنخدمو بلي بولينوم الدوغري ديالهم انفيريور او ايكال واحد ل n، بوإيتر نخدمو في سباس دي فونكسيون. سي بون دونك هادوك كيتعتبروا لي زيسباس فيكتوريال كلاسيك دونك خصني نكون عارف نخدم فيهم اوترومون ملي كنقول عارف نخدم في واحد ليسباس فيكتوريال سي دونك شنو هما لي زانفورماسيون اللي خاصني نكون عارف عليه سي بون باغ اكزومبل انت كتخدم في واحد ليكزيرسيس لقيتي راسك كتخدم في الاف ان شنو هما كاينين لي زانفورماسيون خصك ضروري تكون عارفهم انت غتخدم في الاف ان دو اكس اوكي دونك شنو هما ليزانفورماسيون اللي خاص نكون عارف اي اسباس فيكتوريال قبل ما نبدا نخدم عليه اوكي دونك نشوف لي ريبونس ديالكم وي دونك بيان سور خاص نكون عارف لي ليمون نوت سيتادير شنو هو الزيرو اوكي باسكو اون فيت كما كتعرفوا عادة ملي كنكون كنخدم في واحد سباس فيكتوريال هاد لا نوسيون ديال الزيرو عادة كنوطيوها جوج الحوايج سي بون ما كنكتبش زيرو دو او زيرو دو كا كنكتب غير الزيرو يعني انت خاص تعرف داك ليليمون واش سي ان سكالير دونك راه كنقصد بيه الزيرو سكالير سي ار ولا سي ولا راه او سي لو فيكتور نول بيان سور هادي خاص نكون عارفها شنو هي لافورماسيون اخرى اللي خاص نكون عارف دونك خص نكون عارف واش الديمونسيون ديال هاد ليسباس فيكتوريال فيني ولا لا سي بون الا كان الديمونسيون فيني خص نكون عارف هاد الديمونسيون شحال تيساوي بليس شنو هي لا باس كانونيك سي بون ولا الا كان دو ديمونسيون انفيني ديك الساعه نخدم اخرى سي بون باش ملي كنكون كنخدم في لي ليسباس فيكتوريال دي ديمونسيون فيني دونك ضروري خاص نكون عارف سي كوا الديمونسيون ديالو اي سي كوا لا باس كانونيك سي بون اون فيت غتلاحظوا هذا الموديل هذا كامل علاش ضاير ملي كنقول ان باس كانونيك سي على لو شونجمون دي باس سي بون دونك نعطيكم اكزومبل ملي كتكونوا كتخدموا مثلا في الفيزيك ولا كتكونوا كتبغوا تحسبوا دي زانتيغرال ولا عندكم ان بروبليم دونك عندكم بزاف ديال لي كوردوني تقدروا تخدموا في لي كوردوني بولير لي كوردوني اوكليديان لي كوردوني سفيريك سيلندريك دونك عندك بزاف ديال لي كوردوني سيدير شنو تدير ملي كتشونجي لي كوردوني راك كتشونجي لا باز سيدير كتشونجي داك لو روبير فاش خدام سي بون دونك ملي كنكون خدام في واحد سباس فيكتوريال دونك راه نفس تيكون عندي واحد لا ماتريس ولا عندي واحد لاندومورفيزم كنبغي ايتيديو دونك شنو تندير كنحاول نشوف شنو هي لا ميور باز اللي نقدر نكون خدام بيها باسكو اون فيت ماشي ديما ديك لا باز كانونيك هي اللي كتكون مزيانه باش انني نخدم داك لو بروبليم ديالي سي بون دونك اوتوماتيكمون اول حاجه خصني نكون عارف شنو هي لا باز كانونيك الا كانت هي اسهل باز انني نخدم فيها مزيان ما كانتش هي اسهل باز كسرنا كندير لي شونجمون ديال لا باز ديالي سي بون اوكي دونك الا بغيتو نديرو هنا
ار ان رابيل نورمالمون ملي كنكون خدام في ار ان، سي كوا ديمونسيون ديال ار ان؟ دونك عندي ار ان، عندي ار ان دو اكس، دونك هذا سي كوا؟ سي لونسومبل دي بولينوم تيل كو لو دوغري دو بي انفيريور او ايغال ا ان. اوكي دونك نكتفوا غير بهاد ليدا. دونك اف ان شحال ديمونسيون ديالو؟ بطبيعة الحال ديمونسيون ديالو سي ان. شنو هي لا باس كانونيك؟ كنت ندوها هي سي او ان تيل او ان افيك او اي سي ايغال زيرو. كنجي حتى لا انيام بلاس كندير سي ان ممكن نكمل بالزيرو. بون دونك الاف ان عارف الديمونسيون عارف لا باس كانونيك. بون مزيان. دونك ملي كنهضرو على اف ان دو اكس شحال الدومونسيون ديالو؟ شنو هي لا باس كانونيك؟ اوكي دونك اون فيت تاسكم هاد ليكزومبل باسكو اون فيت هاد ليكزومبل هذا شحال د مرات كنتلفو سورتو في الدومونسيون. سي كوا الدومونسيون ديالو؟ مازال لا باس كانونيك تقريبا قليل فين كنتلفو فيها، مي الدومونسيون باغفوا كنتلفو فيها. دونك شنو هو الدومونسيون ديال اف ان دو اكس؟ اوكي ماشي مشكل. دونك نورمالمون هذا الديمونسيون ديالو سي ان بلس ان. بون مابقاش نتساوى هاد البلس ان هادي. لا باس كانونيك سي كوا؟ هي واحد اكس اكس كاري تا كنوصل لاكس ان. سو دونك نفس الحاجة دابا ملي كنهضرو على لي ماتريس. دونك لي ماتريس خصنا نكون عارف شحال الديمونسيون ديالهم ونكون عارف شنو هي لا باس كانونيك. تمام اوكي دونك نحطوها هنايكم واحد بروبوزيسيون لي ضروري باش نكونو عارفينها. دونك عندي لو دي موانسيون. دونك ملي كندير هاد الكا ستادير كوم ان كا اسباس فيكتوريال بون دو ام دو كا ايغال سي كوا؟ دونك اون فيت هنا بحال عندي واحد لو طابلو. دونك نرجعو لا ماتريس. دونك عندي ان طابلو. دونك شوف كنشوف شحال لو نومبر ديال لي كوفيسيون اللي عندي. دونك عندي هنايا ان، عندي هنا بي، دونك سي لو برودوي ديالو. دونك سي بي فوا ان بون افاك. دونك خصني نكون عارف لا باس كانونيك. لا باس كانونيك هي او اي جي دو اي انتر ان اي بي اي جي انتر ان اي ان اي اون باس كانونيك. Ou bien si la base canonique. Et avec. C'est quoi EIJ? Donc, fait EIJ, je peux dire. Quand on a le coefficient Kamli qui est au 0, on a le coefficient IJ qui est au 1. Donc, quand on chiffre ça au 0, c'est bon? Donc, quand j'ai une IA là, جي انيام كولون كلشي كيساوي زيرو. اوكي وهنايا لا اي انيام لي يكون عندي هنا يا سي بس ابقى ديزا. بون دونك تو دو كوفيسيون كيساوي زيرو من غير داك الكوفيسيون اللي هو اي جي كيكون سي ان. دونك هادي هي لا باس. دونك بالنسبه للاسام سي ناتوريل ما فيهاش بروبليم. دو ماتريس كندير لهم لاسام كومبوزونت بار كومبوزونت ملتيبليكاسيون بار ان سكالار كنملتيبلي كلشي بداك لو سكالار. دونك حد الساعه ما كاينش شي حاجه اللي فيها بروبليم. سي بون
دونك تزايد هذا واضح. اوكي دونك هنا غادي نبداو شويه ديال لي بروبليم. هو ملي كنهضروا على لا نوسيون ديال البرودوي، باسكو ان فيت هنا البرودوي اش غادي تكون فيت مزال ملي غادي نقراو ملي لا غولاسيون بين لي ماتريس و لي زابليكاسيون لينيير، غادي نلقاو بلي لا غولاسيون اللي كاين بين البرودوي دي ماتريس شنو هو، لا بغينا نشوفو لا فيرسيون ديالو بالنسبة لي زابليكاسيون هو الكومبوزي. و بيان سور ملي كنجي نحسب الكومبوزي اف رانج جي تيكون فيه شوية ديال البروبليم، ديما كتكون ديك لا فورمول ديالو كتبقى شوية في لي كالكول سي بون. باغ كونتخ الا قلتلك اف دو اكس بلوس جي دو اكس مفيهاش بروبليم، داكشي باش لا سوم ديال لي ماتريس ما فيهاش بروبليم، مي الكومبوزي لا فورمول ديالو كتكون كومبليكي واحد شويه. سي بون دونك اول حاجه فوقاش لو برودوي اكزيست كنحاولو، دونك ملي كتكون عندي واحد لي زابليكاسيون اف دونك فوقاش الكومبوزي، اصلا الكومبوزي ماشي ديما اكزيست، الا كانت هنا من واحد ل ا نعتبرو هنا بي هنا سي اف اتش، سيتادير خص تكون ليماج ديال اف انكلي ليسباس دو ديبار دو جي، ديك الساعة كنقدر نهضر على ياش على سي جي غون اف. وعادة إلا كان الأ ديفيرونس دو سي ما كنقدرش نهضر على اف غون جي، سي بون يعني اوتوماتيكمون غير من لهنايا بحال كنعرف بلي البرودوي ديال لي ماتريس غادي يكون عندي A فوا B ما عندوش علاقة مع B فوا A، يقدر يكون هذا اكزيست وهذا نيكزيست با، يقدر يكون بجوج بيهم اكزيست و سون ديفيرون بحال الشكل ديال الكومبوز مازال. دونك اول حاجة فوقاش لو برودوي ديال دو ماتريس اكزيست اون فيت سي سامبل. اوكي دونك نكتبوها هنايا، دونك لو برودوي A ملتيبلي بار بي اي بوسيبل، سيتادير نقدر نحسبوه سي A. دونك هنا شنو تيكون عندي لو نومبر دو كولون، دونك هنا عندي دو ماتريس A اي بي بون، وهنايا لوردر راه مهم، عندي A ملتيبلي بار بي اوكي دونك سي لو نومبر دي كولون دو لا بروميير لا بروميير ماتريس هي اللي كنقصد بها هنايا سي اي ايغال او نومبر دي ليني دو ريدوس. تمام ملي تكون عندي واحد دو ماتريس كنقدر نحسب البرودوي ديالهم الا كانت لا انا اون فيت. دونك اول حاجه خص نديتيرميني واش باغي نحسب ا فوا بي او بيان سي بي فوا. دونك لا ماتريس الاولى خص يكون لو نومبر دي كولون ديالها ايغال لو نومبر دي ليني دو لو دوزيام سي بون. دونك واضحة دون سو كا اوترومون ملي غادي ناخد لا ماتريس. اوكي دونك ناخدو لا ماتريس ا كما قلنا هي ا اي جي سي بون. دونك سيتي ماتريس دو بي ان كا. اوكي دونك هنايا شنو هو لو نومبر دي كولون ديال هاد لا ماتريس هادي، واش هو ال بي ولا هو ال ان باش ما نتلفوش. دونك انا شنو هو لو نومبر دي كولون، شنو قلنا خص لو نومبر دي كولون ديال ال ا، لو نومبر دي كولون واش هو ال بي ولا هو الان.
واش ما تقول دونك كما قلنا هنايا اوكي دونك هي دي هنايا لانديس اللي كيتحكم في لو نومبر دي كولون هو لانديس الثاني سي بون هو لانديس الثاني هو بي اوكي اوترومون لا ماتريس بي شحال لو نومبر دي لين اللي خاص يكون عندها هو لو نومبر دي كولون ديال الاولى ستادير غتكون دوغدر ان لو نومبر ديال لي لين ماشي مشكل نعتبرهم جو سوبان نعتبرهم واحد بون مازال دونك في هاد لوكا هذا نقدر نحسب دابا لا ماتريس ا بي الوغ الى صبرت لا ماتريس سي اللي هي سي ا ملتيبليي باغ بي غتكون واحد لا ماتريس دونك شنو كتلاحظوا بالنسبه للانديس ستادير لو نومبر دي لين ما هي بحال كيتسامبليفي لي هاد الان هذا لي هو لو نومبر دي كولون ديال لا بروميير لي ايغال لو نومبر دي لين ديال لا دوزيام بحال كيتسامبليفي دونك هاد لا ماتريس هادي شحال لا طاي ديالها غتكون سي بي دونك اي لا بارتي ان دونك هادي هي اول حاجه كان ديتيرميني سي كوا لا طاي ديال الخدود هادي هي اول انفورماسيون دونك باش نحسب هاد البروديو هذا شنو خاص نحسب خاص نحسب سي اي كا ايغال ا كوا دونك انا بيان سور هاد لا فورمولا اللي خاص نحضوها دونك سي جي ايغال ا ان جوسكا ان دي ا اي جي بي جي كا هاد لو نومبر اللي كندير عليه الانديس هو هذا اوكي دونك هكا تقدر ما تبان لكمش مزيان دونك اون فيت نديرو واحد ديسان باش تبان لينا مزيان نورمالمون هنا شنو كنبغي نحسب بغيت نحسب ا فوا بي نكتب هادي هي لا ماتريس ديالي ا دونك هنايا اوكي دونك كيفاش ندير نحسب هاد الكونفيسيون هذا اللي هو سي اي جي سيتيغ سي لا انيام ليني اي لا كا انيام كولون دونك عقلو عليها شنو بغيت نحسب بغيت نحسب سي اي جي دونك سي لا ليني هي اي ولا كولون هي جي دونك لا ليني كتحكم فيها سي لا ليني دو ا دونك غادي نجي لا ماتريس ا غادي نكتب لا ليني اي دونك لا ليني اي شنو غادي تكون دونك سي ا اي ان ا اي دو سال ا اي دونك لو نومبر ديال لي ليني اوكي بون دونك غادي من لا ماتريس بيان سور هنا غتكون عندي ا ا ان نقدر نكتب هنا غير باش نكمل لا ليني ديالي سي بون انسي دي سويت مي اون فايت هنا شكون اللي كيهمني كتهمني هاد لا ليني هادي سي بون كواتر دابا غادي نجي لا ماتريس بي لا ماتريس بي شنو كيهمني فيها سي لا كولون كا دونك لا كولون كا باش كتبدا دونك سي ا ان كا نبقى هابط حتى الاخر تاع اللي هو ا لو نومبر اوكي دونك انا هنا هادي سي لو نومبر دي كولون دونك لو نومبر دي كولون كان سي دي سي بون دونك انا هنا لو نومبر دي كولون دونك مازال في لا لي في لا كولون سي ك اي لا ليني سي سي بون بيان سور هنايا نقدر نكتب هادي دونك هادي سي لا ماتريس بي نقدر نكتب هنايا سي بي ان ان انسي دو سويت دونك انا بحال شنو تندير عندي هاد لا ليني هادي وعندي هادي هاد لا كولا اوكي دونك هنا نقدروا نستعملوا واحد النوتاسيون اللي كنستعملوها بارفوا هادي نورمالمون سي كوا سي لا ليني اي دو لا ماتريس هادي سي كوا سي لا كولون ك دو لا ماتريس ب دونك اون فيت شنو هو هاد الكوفيسيون هذا دونك بحال اللي كندير البرودوي سكالير ديال هاد تيرم هذا صح اوكي دونك نديرو بحال كنحسب البرودوي ديال لو برومي مع لو برومي لو دوزيام الا بغيت نحسبها هنايا غادي تجيني نورمالمون هنا سي كوا سي بي
2, 4. Donc, on reste le deuxième, mais le deuxième, ainsi de suite, c'est l'autre واحد, مع آخر واحد. اوكي يعني بحالاش ممكن ندير نورمالمون هاد البرودوي هذا نورمالمون هذا نقدر نشوفه دون ار ان ولا دون ار ان سيتادير كو لو كوفيسيون سي اي كا شنو هو سي لو برودوي سكالير دونك لا نوصيون ديال البرودوي سكالير عارفينها ميم سي ما قريتوهاش في المدرسة كتستعمل دونك هي ال اي ا لو برودوي سكالير مع سي كا Ça va? C'est dans le premier, mais le premier, deuxième, mais le deuxième, ainsi de suite. C'est bon, donc voilà. Donc, il y a quand même trois on dirait chez exemple, je vais comme en pratique, je vais voir. اوكي okay. دونك الكالكول ديال البرودوي واضح ولا لا مثلا اوكي دونك نبداو شي اكزامبل اوكي دونك نسامبليفيو دونك ناخدو غير لا تاي دوغدو سي بون باغ اكزامبل ناخدو ا ايغال لا سا با ناخدو دونك سي 1 2 2 ب ايغال لا سا با شنو ناخدو باغ اكزامبل ان اف بي اوكي دونك ناخدو سي 0 1 2 اف مثلا اوكي دونك نحسبو باغ اكزومبل ا فوا بي دونك هنايا ديما شنو كنكتب دونك نحاول نكتب ليكسبريسيون ديال ا وهنايا سي ليكسبريسيون دو بي دونك هنايا باش ما نتلفوش نحاول نفيكسي يعني اوترومون هنايا نورمالمون مش خاص نحسب خاص نحسب ربعة ديال لي كوفيسيون سي بون دونك عادة غادي نبداو بيان سور بهذا هذا هو اللي غنبدا به الاول دونك هنا بحال سي او ديبار نكون عارف واش غادي نحسب موراه هذا ولا نحسب موراه هذا اوكي سي واش غادي نبدا نحسب هاد لا لين الاولى عاد ندوز لا لين الثانيه ولا لا انا غنمشي بالعكس نحسب هاد لا كولون الاولى بين هاد لي لين دونك راه قلبتهم ابخي نحسب لي لين التاني سي بون او بيان غادي نمشي بلي كول سي بون دونك ميم سي هنا راه كتبان لكم نفس الحاجه غير باش ما نتلفش في لي كالكول اوكي دونك هنايا نبداو نمشيو بلي لين ولا نمشيو بلي كول بحال بحال سي بون دونك واش نبداو بلي لين ولا نبداو بلي كول دونك راه بحال بحال اوكي دونك نبداو مثلا نحسبوا بلا كولون الاولى هي الاولى استدير انا في هاد لابارتي الاولى خاص غادي نحسب هذا ونحسب هذا اوكي دونك الا بقيتو عاقلين شكون اللي قلنا كيكون ريسبونسابل على كولون واش لا ماتريس ا ولا لا ماتريس بي كتكون سي لا ماتريس بي دونك شنو غادي ندير غادي نفيكسي هاد لا كولون هادي تمام استدير اوترومون بحال دابا كنساه لي لي زوتر كولون كاملين كنركز غير مع لا كولون الاولى دونك هاد لا كولون الاولى هي اللي غتعطيني لا كولون الاولى هنا اوكي دابا غادي يبقى ليا باش نلقى هاد الكويفيسيون هذا شنو خاص نحسب ديك الساعه غادي نستعمل لا ليني ا اي دونك شنو غادي ندير هنايا سي لو برودوي سكالير بيناتهم دونك لا بروميير مع لا بروميير شحال غتعطيني دونك نبدا نكتبهم هنا ونحطو ريزولتات تما ديريكت دونك 1 فوا 0 سي 0 بلوس 2 اون فيت Donc c'est plus 2 avec 2. C'est bon? Il y a 4. Donc le premier coefficient c'est 4. Donc on doit ça. بما انني انا فيكسيت انني غادي نخدم بلا كولون مزيان دابا باش نحسب هاد الكوفيسيون هذا شنو غادي ندير غادي ندير لا دوزيام ليني بون لا دوزيام ليني فوا لا بروميير كولون كتعطيني الكوفيسيون
اللي كاين في لا دوزيام ليني الى بروميير كولون. دونك شحال غادي يكون هاد الكوفيسيون هذا؟ دونك البرودوي 2 فوا 0 سي 0 اي 1 فوا 2 تعطيني سي. سي بون نقولها دونك ان فيت هاد لا ميثود اللي كنديروها دابا هاد الماتريس هادي راه ساهله، مي الا كانت واحد لا ماتريس دوغدو 3 ولا دوغدو 4 دونك ضروري نفيكس واش نخدم على لا بروميير لين ولا على لي لين ولا على لي كولون باش كنسامبليفي لي كالكول. اون فيت ماشي بحال اللي كندير ايمي وان، وانا بحال اللي كندير البرودوي سكالار فاهم. استاذ شنو كندير؟ الاول مع الاول، الثاني مع الثاني، كو كانت عندي لا طاي كبيره غنبقى ندير الثالث مع الثالث انسي دوسو سي بون. دونك دابا الا بغيت نحسب هاد الكوفيسيون هذا، دونك دابا راني غادي ندوز لا كولون الثانيه اوتخومون غادي ننسى عليا هاد لا كولون الاولى هادي، دابا غادي نخدم بلا كولون الثانيه سي بون. اللي هو هاد الكوفيسيون هذا، دونك باش نلقى هذا شنو خصني ندير؟ نحسب البرودوي مع اش، مع لا ليني الاولى عشان نرى سي لا ليني ان بون، راه لا ليني سي ان اي لا كولون سي دو، دونك البرودوي ديال لا بخوميييغ ليني مع لا دوزيام كولون. صافي واضحة؟ دونك شنو هو البرودوي اللي غادي ناخد؟ الاول مع الاول والثاني مع الثاني، ندير لهم لاصا. دونك الان فوا ان دونك سي ان، الثانية دو مع ان سي دو، هي إيه غتعطيني تخو، نحسب من هنايا تخو ديريكت. صافي دونك لا ميثود واضحة؟ بيان سور هنايا راه حتى كل ما كان داك لو كوفيسيون كبار كل ما نورمالمون هاد لا سام كتكون كبيرة شوية. دونك خص غير نرد معاها البال في لي سام ولا كتخرج ليا سي سام مازال. دونك هنايا غتعطينا شحال قلنا، دونك سي ان فوا ان دو دونك سي تخو مازال. دونك هاد الكوفيسيون هادا سي كوا؟ كيما قلنا غادي نبقى نفيكسي هادي نحسب دابا هاد البرودوي هذا، دونك دو فوا ان سي دو ان فوا ان سي ان حتى هي سي تخو. دونك نحسبو العكس، اوكي ماشي مشكل. دونك نحسبو تاع العكس بي فوا ا، شحال تعطيني؟ سي زيرو ان دو ان ملتيبلي باغ ان دو دو اف اي اكغ. نزربو شوية دونك دابا غادي نفيكسي هادي، سيتيغ اوتوماتيكمون غادي نحسب هادي دو كوفيسيون. دونك بالنسبة للولا ماشي غنحسب البرودوي، نحسب معاها شحال تعطيني؟ الواحد فز الواحد زيرو فوا ان سي زيرو، ان فوا دو سي دو. دونك هاد الكوفيسيون هادا سي كوا؟ سي دو. دابا بالنسبة للتانية شنو غنحسب؟ نحسب برودوي مع هادي، دونك دو فوا ان سي دو، ان فوا دو سي دو، دونك لا سام سي كاتر. دونك كاين شي حاجة انا موضحاش؟ دونك في هاد الأولى شنو قلنا؟ نحسب هاد البرودوي هذا، دونك زيرو فوا ان شحال؟ سي زيرو، والان فوا دو سي دو، عطاتني سي دو. انا غادي نجي نحسب هادي، دونك دو فوا ان سي دو، الان فوا دو سي دو، لا سام سي كاتر. اوكي انا غير نرد البال شوية سي دو. دونك هاد البرودوي ديال الماتريس حاولوا ترنو عليه مزيان باش ما تلفوش فيه. سي بون مازال دونك باش نحسب دابا التاني شنو غادي ندير؟ دونك بطبيعة الحال من بعد راه غير اون فوا كتخدمو هاد لي زيكزيرسيس كتلقاو يديكم فيهم شوية، باش مش تبقاو ديرو هادشي دابا بالماركور ولا دونك دابا غير كنديرو الديتاي في الأول باش تعرفو ديك لا فورميل. سي بون باسكو ملي كتبقى لا فورميل هاكا تيوريك ما كتبانش مزيان في لي كالكول. سي بون باش اون فيت في لي ماتريس ديما كنحتاجو لي زيكزامبل باش نحسبو مزيان. دونك هادي زيرو فوا دو غادي تعطيني سي، سي بون. التانية 2 فوا 2 سي 4، الان فوا 1 دونك سي 5، لا سام دونك هي 6. دونك انا شنو هي اول حاجة كتلاحظ؟ دونك انا اون فيت هاد لي نومبغ اللي عطيت، عطيت دي نومبغ مختلفين. دونك هنا اول حاجة شنو كنلاحظو؟ ا فوا بي مع بي فوا ا يل سام، وعندي ا فوا بي ديفيرون دو بي فوا ا. اوترومون في لي ماتريس ما عنديش لا كوميتاتيفيتي. سي بون، بحال ملي خديت واحد الاف والجي
زوندومورفيزم مثلا من الاف كاري لاف كاري، راه اف غون جي ماشي بالضروره غتعطيني جي غون اف. سي بون دونك هادشي واضح. اوكي دونك ناخد واحد ليكزومبل دو، دونك فريمون هنايا ملي كنكون خدام في لي ماتريس عندي بزاف ديال لي بروبريتي لي ناقصين. مزيان دونك هادي هي الاولى ديال لا كومونتاتيفيتي. كنا خدينا باغ اكزومبل، ناخدو واحد ليكزومبل لي ساهل. دونك انا لاحظت واحد الحاجه، هاد البرودوي ديال لي ماتريس فوقاش كيجيب لي البرودوي ساهل، اوترومون عندي واحد لي ماتريس كنبغي نحسب البرودوي ديالهم، فوقاش داك البرودوي كل فوقاش واحد لا ماتريس كتولي ساهل نتعامل معاها. دونك كل ما كانوا عندي بزاف ديال الزيرويات هنايا كيسهل عليا الحساب. سير دونك كل باسكو فيت ملي كنحسب البرودوي كنحتاج نحسب لهاد لا صوم هادي. دونك كل ما كان هاد لا صوم فيها بزاف ديال الزيرويات كتسهل لي فيها ليا. اوكي دونك انا غناخد واحد الماتريس لي بريس كامله زيرويات، غادي ناخدو ا سي 0 0 1 0 و بي العكس 0 0 0 ماشي. دونك شحال غتكون ا فوا بي؟ ايكار دونك 0 0 اون فيت سي 1 0 0 0 0 دونك سي ايكار اكوا. دونك نفيكسو في الاول هاد لا بروميير كولوم، واش راه تعطيني هادي وهادي اون فيت يكون هنايا اللي بغا يكون ملي غندير البرودوي مع هادي ديما غتعطيني زعما مثلا. دونك هادي اول حاجه. دونك هنا عندي الزهره وهنا عندي الزهره، دابا غادي ننساها وغادي ندوز لا كولون الثانيه. شو كنلاحظ في لا كولون الثانيه؟ كومي كوفيسيون غادي نحسب مع هادي، شحال غتعطيني هادي فيها الزيرو؟ دونك بلا ما نشوف الهاتف غتعطيني سي زيرو. دونك اخر كوفيسيون شحال غادي يكون؟ هو كيساوي زيرو. بون هادي اللي كنسميوها سي لا ماتريس نيوز. دونك هنا شنو لقينا؟ ا فوا بي شحال كتساوي؟ تساوي الزيرو. مي الا راه ديفيرونس دو زيرو، ب ديفيرونس دو زيرو، صافي. يعني اوترومون الا كان عندي البرودوي ديال واحد دو ماتريس كيساوي زيرو، سنمبليك با بلي وحده فيهم كتساوي زيرو. بون يعني ديك لا ريغل اللي كنخدمو بيها في الاف ولا في السي ديال البرودوي ديال دو نومبر نيل، دونك واحد فيهم نيل، ما خدامهش في لي ماتريس. سي بون دونك هادي واضحة. مزيان دونك هنا الا بغينا نحسبو بي فوا ا، دونك دو ميم هاكا نشوف شنو تجربو معايا في لي كالكيل ولا لا. بي فوا ا شحال تعطينا؟ سي زيرو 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 ان ملتيبليي زيرو زيرو، دونك سي ان زيرو سي ايكال ا كوا. دونك هنايا ملي غنخدم بهاد لا ليني هادي شنو غادي نلقى؟ ملي غنخدم بهاد لا ليني ان غادي نلقى هاد لا ليني هادي. سي بون دونك غادي تكون عندي هنايا زيرو، غادي تكون عندي هنايا زيرو، صافي. مثلا باش نلقى هاد الكوفيسيون هذا شنو خص نحسب؟ لا ليني التانية خدم بهادي. اوكي ملي غندير لها البرودوي مع هادي شحال غتعطيني؟ زيرو فوا زيرو والان فوا ان، دونك سي ان. ملي ندير لها البرودوي مع لا كولون تانية شحال غادي نلقى؟ الكولون التانية ديجا فيها الزيرو دونك سي تاع هاد لا ماتريس. شنو كتلاحظو سي كوا هاد لا ماتريس هادي؟ سي فريمون. هنايا تيكون عندي باغفوا، دونك انا شنو عندي؟ عندي بي فوا ا ايكال ا ا، سي بون. مي نورمالمون ملي كنكون خدام في الاغ الا كانت عندي واحد البي فوا ا كتساوي ا، الوغ هاد البي هذا اما الا كتساوي زيرو
ايه بي او الا كانت الا كتساوي زيرو شحال كتساوي بي؟ هي واحد. اون فيت ليدونتيتي اللي كتلعب الدور ديال الواحد في الماتريس هي اي دو اللي هي سي ان زيرو زيرو. سي بون اوترومون نقدر نعتبره هنا دونك في لوكا جينيرال الا كانت بي فوا ا ايغال ا سي فوا ا سا نامبليك با بانه بي ايغال ا سي او ا ايغال ا سا. دونك هاد البروبريتي هادي ماشي ديما صحيحه بالنسبه لماتريس سبب اوكي. دونك دابا ندوزو واحد لابارتي اللي كيكون فيها بارفوا بروبليم. دونك هي لانفيرس ديال واحد لا ماتريس. اوكي دونك هادشي اللي دوزنا بعدا في الاول واضح. دونك الا كانت شي كيسيون ولا شي حاجه ما واضحاش سينو نكملو بالنسبه للانفيرس ديال واحد لا ماتريس. صافي ما بقاش يدان حد ساعة واضح صافي. دونك انا ندو البال هاد لي غاكل ديال لي كالكول لي مولف كنخدم بيهم في الاخ. كاينين دي غاكل لي ما صحاحش في لي ماتريس ضروري نرد معاهم البال. اوكي دونك اول حاجة اللي نقدروا نزيدوها هنايا دونك غومارك شنو هي يو ان هي اللي كتلعب الدور ديال الواحد. دونك فايت سي كوا هنايا سي ان كنكمل بالزيرويات هنا زيرو سي ان كنكمل بالزيرويات سي بون. يعني في هاد لا دياغونال هادي اللي كيكون لو نومبر دي لين ايكال لو نومبر دي كولون تيكون عندي الان ما سبق ديزا فات اون لا وكدير كتلعب الدور ديال الان. دونك سي ا و يو ان égal si un fois a égal à a pour toute matrice m n donc bon. Donc la règle en fait c'est quoi? Donc il est quand on dit a fois b égal à c fois a normalement. دونك نرجعو غير لي نومبر غير لي مولفين كنخدمو ولا في السي. الا كانت عندي واحد بي فوا ا كتساوي سي فوا ا شنو كنقولو؟ الا كان هاد لو ا هذا ديفيرونس دو زيرو كنقدر نسامبليفي بالا. دونك شنو تلقى؟ تلقى بي كتساوي سي بون. دونك هي لا سامبليفيكاسيون بيان سور كنسامبليفي بشي حاجه لي نوني. دونك بالنسبه لي ماتريس راه ما عنديش لا سامبليفيكاسيون. دونك يقدر يكون هذا البرودوي هذا ايغال من بي ديفيرونس دو سي سي بون. كي بغينا اكزومبل شنو نقدروا نعتبروا؟ عندي هنا بي فوا ا كتساوي ا. هاد ليكزومبل الاول هاد الا شنو هي؟ راه هي ليدونتيتي فوا ا. شنو عندي هنايا؟ ما قدرتش نسامبليفي بالا ميم سي الار ها نوندي ولكن ما قدرتش نسامبليفي بها والقالب بي كتساوي اي ان سي بون. يعني في لوكا جينيرال ما عنديش هاد لا بروبريتي هادي سي بون واضحة. نو فات هنايا هاد ليكزومبل هذا اللي بسيط قدرنا نمونطرو بلي راه كاينين دي بروبريتي في لي ماتريس اللي راه ما صحاش. اول حاجة بيان سير البرودوي ا فوا بي راه ماشي هي بي فوا ا. ولا كانت ا فوا بي كتساوي لا ماتريس نول ماشي بالضرورة يكون الا نول ولا البي نول.
وما عنديش لا سامبليفيكاسيون، ما كنقدرش نسامبليفي بواحد لا ماتريس لي نوني. سي بون؟ هكا دونك حد ساعة شادا واحد. مازال دونك ملي كنقول واحد الماتريس انفيرسيبل، دونك اون فيت هذا لونسومبل ديال لي ماتريس نقدر نشوفه كوم واحد لانوار. دونك ولا غير نعتبرو غير لا لوا التانية اللي هي لا ملتيبليكاسيون. تمام، بالنسبة للناس اللي قراو لي جروب ان اليمون ستادير واش عنده ان اليمون انفيرس، ستادير واش كاين لو سيميتريزابل ديال واحد لا ماتريس. دونك اون فيت ديفينيسيون هي ديفينيسيون بحال الا خدام في ان جروب. دونك اي ماتريس دو ام ان دو كا ديت انفيرسي. سي اون فيت الا كان عندها ان انفيرس سي ال اكزيست واحد الماتريس بيتا هي دو ميم تاي تلك. دونك اون فيت ملي كيكون عندي واحد الجروب كوميتاتيف شنو كنكتبو؟ نحسب غالب بي فوا ا كتساوي لي ليمون نفس اللي هي يو ان. مي بما انها ماشي كوميتاتيف شنو كندير؟ بي فوا ا ايجال ا فوا بي ايجال ا ليدونتيتي. سي بون نديرو هنايا سي ايكيفالونس ا بون. دونك في لو كا ديال لي ماتريس ميم سي ما عنديش لا كوميتاتيفيتي غير هادي كافية. دونك اوترومون بلا ما نفيريفي ادغوات اي اغوش، الا لقيتها غير ادغوات راه اوتوماتيكمون غادي تكون اغوش. سي بون. دونك بالنسبة للديمونستراسيون ديالها نورمالمون هنايا غادي نحتاجو تمام. دونك بالنسبة للديمونستراسيون ديالها غادي نحتاجو اون فايت لا غولاسيون مع لي ماتريس مع لي زابليكاسيون لينيير، ونستعملو لي ماتريس لي زابليكاسيون لينيير في ديمونسيون فيد. سي بون. مي اون فايت هنايا كوم غومارك في الديمونستراسيون ديالها نقدر نديروها من بعد. مزيان. دونك اون فايت هادي بالنسبة لو بغينا نشوفوها في لي زابليكاسيون لينيير كتكون عندي اف نسامبليفيو مثلا غير من اف ان الاف ان ابليكاسيون لينيير. تمام، دونك من بعد كنشوفوا لا ماتريس هي لا ماتريس ديال ديك لابليكاسيون لينيير، هي ان هاد الاف هادي اي بي جي تي. سي بون. او بيان سور كما كتعرفوا ملي كنكون خدام في ديمونسيون فيني و ان اندوموفيزم من او ل او بيجيكتيف ايكيفالونس لانجيكتيف ايكيفالونس لسيرجيكتيف. سي بون. دونك حتى هادشي هذا واضح. Et donc la matrice B son note quand note A est A moins Z. C'est bon? Ou elle s'appelle bien sûr il y a l'inverse la matrice inverse donc صافا. دونك حتى هادشي هذا واضح. الا كانت شي كيسيون ولا شي حاجه اوكي. دونك الا عيطو نحبسو، سينو نديرو اون فيت كيفاش كنحسبو ا موان زا. اوكي الا بغيتو نزيدو واحد 10 مينوت نديرو لي ميثود كيفاش كنحسبو ا موان زا، سينو تنديرو ان اوتر سيونس ونخدموه. اوكي دونك مازال فيكم لي زيد شويه. اوكي مزيان. دونك نورمالمون باش نحسب ا موان زا دونك كاين بزاف ديال لي ميثود باش كنحسب لانفيرس ديال واحد لا ماتريس. اون فيت نقدروا نعتبروا اون برانسيب كاين 4 ديال لي ميثود. سي بون. دونك واحد لا ميثود اللي هي باستعمال لا كو ماتريس ما نقدروش نديروها دابا تنقراو دي تيرمينو. دو ميثود غادي نديرهم دابا نعطيو دي زيكزامبل عليهم. واحد لا ميثود غادي نديروها مي اون فيت ملي نوصلو لها نشرح لكم اون فيت البروبليم ديالها. اوكي دونك نبداو
اوكي دونك سي لو كالكول ديال لانفير ديال واحد لا ماتريس. بون دونك هاد لا كيستيون هادي بيان سور في اي اكزامان في اي كونترول ديما كتكون سي بون اون فيت في اي اكزرسيس ضروري غتحتاجو تحسبو لانفيرس ديال واحد لا ماتريس. بون دونك اون فيت من بعد كنشوفو لا ماتريس دو باساج ديما. المهم لا كيستيون عندي واحد لا ماتريس نحسب لانفيرس ديالها اون فيت في شاك اكزامان ولا شاك كونترول غادي نحتاج خدمة واحد دو ولا تخوا فوا سي بون. يعني فريمون خص ضروري ترينيو على لو كالكول ديال ولا انفيرس ديال واحد لا ماتريس سي بون. دونك اون فيت هنايا على حساب لا كيسيون. دونك بارفوا كيكون البروف هو كي اون فيت تيكو كالكولي لانفيرس ديال لا ماتريس بواحد لا ميثود فيكس. دونك بيان سور ديك الساعة ضروري تخدم ديك لا ميثود اللي البروف قال لك سي بون. مي الا كانت لا كيسيون غير حسب ا موان زا تقدر دير اي ميثود اللي يخدم معكم بيها في الكود. سي بون دونك الصوت مسموع عندكم مزيان. الا كان شي واحد الصوت ما مسموعش عنده مزيان يعاود يديزاكتيفي واكتيفي راه غادي يخدم. سي بون دونك كيما قلت نورمالمون لي ميثود باش نحسب لانفيرس ديال واحد لا ماتريس خصني نكون عارفهم كاملين. دونك نتيستي نخدم بيهم واحد كل ميثود نحاول نخدم بها واحد ليكزيرسيس ولا عدد. بون من بعد غادي نلاحظ واحد لا ميثود انا كنلقى فيها راحتي. يعني الا ما كانش لا كيسيون كالكولي لانفيرس بواحد لا ميثود فيكس ديك الساعه عندك لو شوا اون فيت كل واحد كتلقى واحد لا ميثود اللي دابت لي كالكول ديالها اللي يخدم بها بيان سور ا كونديسيون كيكون بروف كيخدم بروف ديالو كيخدم بها سي بون. مي الا قال لك كالكولي بلا ميثود اكس الساعه ضروري تخدم بها. اوكي دونك اون فيت هنايا سي لو كالكول دو أموات ناس كنديرو لا بخومييغ ميثود. بون لا بخومييغ ميثود كتبازا على واحد الحاجة أ إكس إيكال إيكغيك إيكيفالونس كو إكس إيكال سي أ موان زا إيكغيك تقين. دونك هنا لاحظتوا معايا واحد الحاجة واحد لا كيسيون بحال إلا نقصتها ولا ليسي محاولناش نركزو عليها بزاف اللي هي أول كيسيون ملي كتكون عند واحد لا ماتريس إيسكو لا ماتريس أ إي أنفيرسيبل سي بون. نورمالمون هاد لا كيسيون هادي اللي جينا نخدمو بالديفينيسيون كتكون طويلة شوية سي بون. من بعد ملي غنقراو ديتيرمينو كنقدر نجاوب عليها في سي بون. دونك دابا اون فيت في هاد لي كالكول هادو كنوصل لواحد ليتا باش كنقدر نستنتج واش لا ماتريس انفيرسيبل ولا لا ونحسب لانفيرس ديالها. اوكي دونك ناخدو شي اكزامبل. اوكي دونك هنا باش مت اوكي دونك ناخدو واحد اكزامبل نقدر لا ماتريس ا ايغال جو سي با باغ اكزامبل. اوكي دونك ناخدو ماتريس دوغدر 3 باغ اكزامبل 1 2 1 موان زا موان زا 0 2 3 اي موان زا. بون دونك ديما هاد لي اكس و ايغريك كناخدهم دي فيكتور كولون. دونك الاكس ان فيكتور كولون دوغدر 3 تعتبرو سي اكس 1 اكس 2 اكس 3 و ايغريك ايغال سي ايغريك 1 ايغريك 2 ايغريك 3. بون دونك AX إيغال أ إيغريك إيكيفالونس أ كوا نحاول نحسب لا ماتريس ديالي أ شحال تعطي. بون دونك لا ماتريس أ دونك سي أن دو أن موان زا موان زا زيرو سي دو خوا موان زا ملتيبلي باغ إكس لي هي سي إكس أن إكس دو اكس 3 بيان سور هنا راه كنديتاي شويه من بعد هادشي هاد راه تولي كتعرف سي ايكغيك 1 ايكغيك 2 ايكغيك 3. اوكي دونك سي ايكيفالونس اكوا دونك هاد البرودوي هذا باش ما نتلفش فيه هاد لا ماتريس هادي شحال فيها فيها غير كولون واحد سي بون. دونك انا اوبليجي نخدم على هاد لا كولون هادي. دونك البرودوي سي كوا دونك في الاولى غنحسب هاد البرودوي هذا دونك سي كوا
1 fois x1, donc c'est x1 plus 2 x2 plus x3. Bon, comme nous avons dit, la taille c'est moins x1 moins x2. C'est 0 ou la même chose? C'est bon? Nous avons dit, la taille c'est 2x1 plus 3x2 moins x3. Donc, on va faire ça. هاد لي كالكول واضح ولا لا؟ هادي ايغال سي ايغريك 1 ايغريك 2 ايغريك 3. طب دونك هادشي ده واضح؟ دونك هنا بحال كنطيح في واحد السيستيم لينيير. دونك دو ماتريس ايغال دونك شاك كوفيسيون دونك غتكون عندي هنايا دونك سي اكس 1 بلس 2 اكس 2 بلس اكس 3 كتساوي ايكغيك 1 عندي موان اكس 1 موان اكس 2 فايت سي بلس 0 ايكغال ايكغيك 2 عندي هنايا سي 2 اكس 1 بلس 3 اكس 2 موان اكس 3 ايكغال ايكغيك 3. سي بون. دونك ان فيت عندي هنايا هاد السيستيم تنحلو بأي ميثود بغيت. ان فيت انا شنو كنقلب؟ كنقلب نيكسبريمي لي ايكغيك اي اون فونكسيون ديال لي اكس. دونك انا شكون اللي عندي شي انديكاسيون كيفاش نقدر نلقى هاد الشيء اللي شحال كيساوي؟ وي سي ميثود نقدر نخدم بها. مي بما ان هذا واحد السيستيم اللي جو بونس كيبان لي راه ساهل اوكي دونك انا شنو نقدر ندير؟ نقدر ندير واحد بسيط غومارك اللي بسيطه هذه غنردها بلس بلس وان ملتيبلي بالموا سي بون. بس دونك انا شنو كنلاحظ الا درت هذه بلس هذه شحال غنلقى؟ غنلقى دوز اكس ونقص منهم الثالثة تلقى زيرو. سي بون. ولا جمعت هادي بلس هادي ونقص منهم الثالثة شحال غنلقى حتى هنايا؟ غنلقى هنا زيرو. شحال غنلقى هنايا؟ هادي إلا اعتبرتها سي ال ان ال دو ال تخوا. بون سبعين معايا إيه درت لهم لا صام دونك سيتادير كوا سي ال 1 بلس ال 2 نورمالمون غادي ندير موا ال 2 ولكن بما انني ديجا درت هنايا هاد الموا ماشي مشكل. بون موا ال 3 شحال غتعطيني؟ نو اون فيت انا كندير غير لا صام دونك هادي قلنا مشات 0 هادي مشات 0 غنلقى هنايا سي 2 اكس 3 غتلقى سي 2 اكس 3 ايغال ا كوا سي ايغريك 1 موان ايغريك 2 موان ايغريك 3 سي صح. من بعد هاد 2 هادي نقسم عليها هادي دونك سي اوكي دونك ناخد كلشي سي غدا سي بون واضحة. اوكي دونك مزيان اوكي دابا سيبريمي هادشي اوكي كما لاحظتوا هنايا دي كالكول دونك نقدر نخدم اي ميثود بغيت فيت ليسونسيال في الاخر نلقى لا سوليسيون ديالي. ماشي دونك هنا شنو كتلاحظوا؟ لقيت الاكس 3 دونك هاد ليكواسيون التانية هي راه مزيانة ولكن اون فيت شنو البروبليم ديالها؟ داك لو تيرم اللي ناقص هو اللي لقيتو شحال كيساوي. صافي دونك هنايا شنو غادي ندير؟ خصنا نحاول نلقى شي ايكواسيون اخرى اللي يكون فيها دو تيرم سي يكون فيها غير الاكس 1 والاكس 3 مثلا واللي يكون فيها غير الاكس 2 والاكس 3. من بعد غادي نعوض الاكس 3 شحال تيساوي وغادي نلقى لا سوليسيون ديالي. سي بون. دونك انا شنو نقدر ناخد؟
دونك هنايا باش ما نتلفش دونك نحيد هاد الموان هذا وندير لكم هنايا دونك اون فيت هادي كنكتبوها هنايا غير باش تعرفوا شنو هي لوبيراسيون اللي درنا غير بين قوسين. شو كتلاحظوا هي درت لها دولار سون شنو غادي يلقى؟ ماشي اسهل حاجه نقدر ناخذ هي درت لهم لا سون كتمشي ليا الاكس ان سيرو ما كتشي اللي بغيت شحال غادي تبقى ليا دي سي اكس دو هي درت لهم لا سون سي ال ان بلس ال دو تمشي ليا الاكس ان راه غتعطيني سي اكس دو بلس اكس 3 ايكال كوا سي ايكغيك ان بلس ايكغيك دو دونك هادي نحتفظو بيها كيما هي دونك نعتبرها دونك سي موان اكس ان موان اكس دو ايكال ايكغيك دو اوكي دونك حد الساعات هذا واضح مازال دونك الاكس 3 ما عندي ما نديفلوبي فيها غادي نكتبها كيما هي دونك سي اكس 3 ايكال ايكغيك 1 سيغ 2 موان ايكغيك 2 سيغ 2 موان ايكغيك 3 سيغ 2 سي بون اوكي دونك لو شنو غادي نلقى من هادي بون هادي غنردها لهنايا غادي نلقى سي اكس 2 ايكغال نورمالمون سي كوا سي ايكغيك 1 بلس ايكغيك 2 موان اكس 3 شنو هي موان اكس 3 هي موان ايكغيك 1 سيغ 2 بلس ايكغيك 2 سيغ 2 بلس ايكغيك 3 سيغ 3 بون نحاول نحسب هذا الشيء هذا شحال تعطيني بالنسبة لايكغيك 1 عندي ايكغيك 1 موان ايكغيك 1 سيغ 2 هي ايكغيك 1 سيغ 2 بالنسبة لايكغيك 2 عندي ايكغيك 2 بلس ايكغيك 2 سيغ 2 دونك هي 3 y2 سيغ 2 بلس y3 سيغ 2 دابا دونك هادي واضحة دونك ابخي شنو هو الكوفيسيون اللي مازال ناقصني هو x1 دونك اون فايت سي وي سي x1 دونك x1 غنجبدو من هاد ليكواسيون هادي سوا دونك نقدر نسيبريمي هادي دابا واضحة نورمالمون هادو دي كالكول لي بساط دونك خصك غير تردو معاهم البال باش ما نزكش عشان فات الا غلطت غير في واحد الموان ولا واحد البليس مشات ليا بي مشات ليا لانفيرس ديال واحد لاماتريس سي بون وهاد الحاجه باش تعرفوها في لي زيكزيرسيس اللي كيتحطوا في الجبر الا غلطتي في لو كالكول ديال لاماتريس لانفيرس ديال لاماتريس بي موان زا مشات في ليكزيرسيس كامل لي كالكول كامل غادي تغلط فيها سي بون دونك فريمون خصنا نحسبها غير بشويه ونرد معاها اوكي دونك اكس ا ايكال اكوا شحال غتكون اكس ان دونك هذه اول حاجه نمولتيبليها بالموان غادي نلقى اكس ان بلس اكس 2 كتساوي ايكغيك 2 مزيان هادي غنردها لهنايا غتولي لي بالموان دونك شنو غنحسب هنايا سي موان اكس 2 موان اكس 2 شحال غتعطيني سي موان ايكغيك 1 سيغ 2 موان 3 سيغ 2 ايكغيك 2 موان ايكغيك 3 سيغ 2 سي بون دونك بالنسبة لـ Y1 كاين عندي غير هادي دونك سي موان Y1 سيغ 2 بالنسبة لـ Y2 عندي Y2 مع هادي ستادير سي 1 موان 3 سيغ 2 1 موان 3 سيغ 2 هي موان زان دومي تمام طب بالنسبة لـ Y3 ديجا عندي Y3 سيغ 2 اوكي دونك هادي كالكول هادو واضحين ولا لا دونك هادي سي ايكيفالونس اكوا الا خديت دابا هاد لو كولون اللي هو اكس 1 اكس 2 اكس 3 سي ايكال اكوا شنو هي لا ماتريس لي ملتيبلي ايكغيك 1 ايكغيك 2 ايكغيك 3 كي لاحظتو هنا ملي كنت كنكتبهم كنت كنبدا ديما بهاد الوضع هذا سي بون بيان سور لما خرج ليش شي واحد تدي غير عندي الزيرو دونك لا ماتريس هي هادي دونك لا لين الاولى لي كوفيسيون سي موان زان دومي موان زان دومي موان زان دومي ان دومي 3 سيغ 2 ان دومي
1,5 moins 1,5 et moins 7. Donc, OK, on est bien. Donc, شنو قلنا؟ كنبدا من الـ AX كتساوي Y. دونك كنحاول نلقى الـ X كتساوي شي حاجة فوا Y. دونك ديك لا ماتريس اللي كتخرج لي هي الـ A موانزا. دونك A موانزا إيكال هي هاد لا ماتريس. دونك هنا شنو كتلاحظوا في هاد لا ماتريس هادي باش نسامبليفي ليكريتور ديالها؟ دونك كتلاحظوا عندي واحد الاندومي كاينه في ليكوفيسيون كاملين، دونك نقدر نعمل بها. ملي عملت بهاد الاندومي استدغ راه عملت بها في ليكوفيسيون كاملين، كتبقى لي انا يا سي موانزا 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 سي ان تخوا ان، دونك سي ان موانزا اي موانزا. سي بون، دونك هادشي هذا واضح. اوكي، دونك هاد لا ميثود هادي واضحة ولا لا؟ دونك نعاود، كنحسبو ا اكس ايكال ايكغيك، كنحط هاد لو سيستيم هذا، كنطيح فواحد لو سيستيم، كنحاول نلقى لي سوليسيون ديال اكس، اذا كنحاول اكسبريمي لي اكس اي اون فونكسيون ديال لي ايكغيك. تمام، هاديك لا ماتريس هي ا موانز، واضحة؟ صافا. دونك الا كانت هذه واضحه ندوزو للميثود الثانيه. بيان سور ملي كنحسبوا هذه، الا كان عندكم مثلا الوقت في ليكزام شنو كنديروا؟ كنحاول نفيريفي لي كالكول ديالي. صافا، دونك كنحاول نحسب مثلا ا فوا ا موان زا كتساوي شي حاجه. صافا، دونك ميم سي نتوما في ليكزام بلا ما تحسبوا هذه نورمالمون شنو خص تلقى؟ خص تلقى ان زيرو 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 ان زيرو زيرو زيرو. سي بون، اون فايت في ليكزامان الا كان عندكم لوط حاولوا تحسبوا مثلا غير هاد لي كوفيسيون هادو بثلاثة بهاد البرودوي هادا، حاولوا تحسبوا هاد لي كوفيسيون هادو الا خرج لكم 1 0 0 مزيان، يعني بحال كتفيغيفي دوك لي كالكول ديالك. سي بون، باسكو اون فايت الا غلطتي في شي كالكول عادة الا غلطت في شي كالكول غيكون مشي لي هنا غير شي موان ولا شي بلوس، دونك كاين واحد البروبابيليتي كبيرة باش ما غاديش تلقى هنايا 1 0 0. بيان سور كان عندي الوقت راه نقدر نفيريفي لي كالكول كامل ونلقى سي ليدونتي. اوكي، دونك لا ميثود الاولى واحد. اوكي، دونك كاينه شي كيسيون ولا شي حاجه ما واضحاش؟ سينون ندوزو لا ميثود الثانيه. طب نقول الميثود ولا واضحة؟ مثلا نقول الميثود الثانية هي لا ميثود ديال لو بيفو دو غوس، أو بيان كاين اللي كيسميها تو سامبلومون لا ميثود دو غوس. بون، أوكي، باغ إكزومبل ناخدو هنايا لا ماتريس أ سي إيكال، دونك سي أن أن دو أن دو أن، إي باغ إكزومبل دونك سي دو أن. أوكي، دونك أون فيت هاد لا ميثود دونك إلا كنتو قريتو في الجبر 1 ملي كتكون عندي واحد لا فامي كنقلب على لو غون ديالها، استدير كومون كالكيلي لو غون ديال واحد لا فامي دو فيكتور باغ لا ميثود دو غوس او بيان باغ لا ميثود دو بي في دو غوس. سي بون، دونك اون فيت سي بريسك نفس البرانسيب. اوكي، دونك هنا شنو كنحسبو؟ هاد لا ماتريس هي اللي كتسمى لا ماتريس ايلارجي، دونك اللي هي سي ا ليدونتيتي. دونك انا بيان سور سي الماتريس كاري دو 3 كندير هنايا الماتريس دو 3 كنحسب، كنكتب لا ماتريس ا ديالي، دونك سي ان
2, 1, 2 et 1, c'est 2, 1 et 1. Slash, on est à Donc, c'est bien la matrice d'identité. Il y a 1, 0, 0, 0, 1, 0. 0, 0. C'est bon? Merci. Donc, on a أول حاجة, كان خسر le pivot d'Ogos. دونك حاولوا تردوا البال ديما كنشوف هاد الكوفيسيون هذا شنو هو الكوفيسيون اللي ساهل نتعامل معاه هو الا كان الواحد ولا الناقص ان دونك الا كان عندي ان ولا موانزه كنخدم به الا كان شي كوفيسيون اخر نقدر نبيرميتي سي بون باغ اكزومبل وكانت عندي هنايا 3 شنو غادي ندير اول حاجه غادي نبيرميتي هادوك جوج دونك باش يرجع عندي هنايا لو ان اوكي اون فيت علاش بالضبط ديما كنختاروا انا نخدموا بالان باسكو اون فيت الان كيسامبليفي عليا الخدمه اوكي دونك فهاد لي طاب الاولى شنو اون فيت شنو هو لوبجيكتيف ديالنا هاد لي دو كويفيسيون خص نحاول نرد فيهم الزيرو اوكي دونك انا اول حاجه لو بيفو دو كوس اللي غادي نخدم به في هاد لي طاب هو هاد الان هذا دونك ما غاديش نبدلها تمام ستيغ هاد لا ليني هادي كامله ما غاديش تبدل لو غادي نكتبها كاملة كما هي وكان غادي يكون شي شونجمون ديك الساعة وي ديك الساعة نقدر نبيرميتيه اوكي مزيان دونك كما قلنا لوبجيكتيف ديالي هو نرد هنايا زيرو دونك هاد الان هذا كيفاش شنو هي لا كومبينيزون ولا شنو هي لا لوا اللي نقدر ندير باش نرد هنايا زيرو اوكي دونك هاد لو ان هذا الا بغيت نردو زيرو شنو خصني ندير دونك تو سامبلومون تنديرو هنايا ايكيفالون شنو هي لا لو اللي غادي ندير غندير لا ديفيرونس تادير هادي غنقسم منها الاولى دونك تادير سي لا ليني دو غنقسم منها لا ليني دونك ديما ملي كيكون عندي الواحد هنا في لوكا جينيرال كان عندي واحد لو ا باش كان اناليش شنو سندير ندير ال دو مو ا ال ا حط اني لا لي سي بون دونك ديما ملي كيكون عندي هاد ال ا فريمون كيسامبليفي عليا لي كالكول بون باغ كونتخ الا كان عندي مثلا هنايا دو باش تعرفو غير البروبليم اللي غادي نطيح فيه شنو خاص ندير خاص ندير نورمالمون سي L2 moins A sur 2 L1 باش نانيلي تمام اي دونك انا عوض ما يكون عندي دي نومبر لي ساهلين راه تولي عندي 1 سور 2 من بعد تولي 1 سور 3 نحتاج نوحد المقام دونك فريمون غادي تعقد ليا في لي كالكول تمام دونك ديما كنختار اش اما نخدم بلو 1 ولا موانس سي بون دونك ملي غندير لا ديفيرونس شحال تعطيني هنايا سي زير 2 موان 1 سي 1 1 موان 2 سي موان زا ونفس الحاجة كندير صافا دي طاب هادي زيرو موان زا سي موان زا سي ان سي زيرو واضحة اوكي دونك دابا باش نانيلي اوكي باش نانيلي دو شنو خاص ندير سي لا ليني تخوا موان دو لا ليني تمام دونك الا حطو واحد الحاجة هاد لي كومبينيزون اللي غادي ندير شكون اللي كيتحكم فيهم كتحكم فيهم غير هاد لا غير هاد لا بارتي هادي هادي غير لا كولون ا هاد لا بارتي هادي ما كتحكمش هادي غير كنحسب ديك لي كالكول اللي غيخرجوا ليا سي بون واضحه واش راه تعطيني هنايا نحاولوا نحسبوها دغيا دونك 2 موان 2 سي 0 دونك سي 1 موان 2 سي موان زا وعندي هنايا دونك سي 1 موان 4 موان 3 هنا سي موان دو زيرو وكادي طاب الأولى واضحة مازال دونك دابا ساليت مع لا كولون ان دابا غادي ندوز لا كولون الثانية هنا شنو هو لو بيفو دو كوس تيكون هو هاد الكوفيسيون هادي سي بون دونك اون فيت فهاد لي زيتاب كاملين هاد لا ليني الأولى مغاديش نقيسها دونك غادي نبدا نخدم دابا غير على ليني الثانية ولا ليني الثالثة سي بون دونك اول حاجه لا ليني ان سي فيكس دونك نقدر نكتبها هي الاول مازال دونك دابا عندي الخدمه بين هادو بجوج
دونك بالنسبه لليني 3 شنو هي لا كومبينيزون اللي درت؟ دونك اون فيت انا شكون اللي كيعاونني هي هادي. بون دونك هادي هي لا ليني 3 تمام. شنو درت هي لا ليني 3؟ دونك هادي باش ما تلفوش. دونك هادي هي ال 1 ال 2 ال 3 بون. دونك انا شنو عندي؟ عندي هنايا 2 بغيت نانيليها بال 1. شنو غادي ندير؟ غادي ندير 2 مي هاد لا في هاد المرة هادي شنو خصني ندير؟ خصني نلتيبلي هادي ب 2 تمام. سيغ لا ليني 3 موان 2 فوا لا ليني 1 باش تبقى لي هنايا سي 0 تمام. دونك كيما قلت كنشوف غير لا بخوميييغ كولور. دونك هادي هي لا كومبينيسيون اللي غادي نخدم بيها وكنحسب 2 موان 2 1 موان 2 1 موان 4 باسكو نفوت ديما هادي كنلتيبليها ب 2 0 موان 2 0 موان 0 1 موان 0 سي بون. دونك دابا ساليت مع لا لين الاولى كنكتبها تمام. دونك دابا شنو غادي ندير؟ دابا غادي نخدم على هاد لا بارتي هادي سي بون. دونك خصنا نختار هنا شنو هو لو بيفو اللي غادي نخدم به. دونك هنايا عندي هذا فيه الان. دونك هاد الان هذا سهل يعني يكون عندي واحد لو نومبر كي ما بغا يكون هنايا غادي نقدر ناني ليه سهله سي بون. باسكو عندي الان ولا موانزا كتكون سهله. الا كان 2 ولا 3 ولا شي نومبر نقدر نحتاج لدي فراكسيون. دونك ديما لي فراكسيون كنحاول نتجنبهم ما امكن في لي كالكول سيرتو في هاد لابارتي الاولى. من بعد راه كيولي دونك ضروري غادي يخرجوا لي دي فراكسيون في لي كالكول. مي اون فات كل ما عطلت داك لو كالكول باش يخرجوا لي لي فراكسيون كل ما كان سامبلي في لي كالكول على راسي سي بون. دونك هنا عندي الان مزيان. دونك نقدر ناخد هذا هو البيفو دو باس سي بون. دونك غير ما يكونش الزيرو ولا خرج لي الزيرو ديك الساعه سي ان بروبليم. ديك الساعه كيخص نبيرميت بيزا. دونك هادي سي غادي نعتبرها فيكس سي موان زا موان زا ها ازا معز. دابا بالنسبة لهادي كيفاش غادي ندير الانيلي هاد موان زا هادي؟ صدق شنو هي لا كومبينيزون اللي غنخدم بيها؟ دونك هي دي ال 3 شنو غادي نزيد عليها؟ باش نلقى الزيرو بون. دونك هادي راه ضروري غتخرج ليه الزيرو. لوبجيكتيف ديالي هو نلقى زيرو هنايا. دونك عندي الان مع الموان زا نخدم بيها تسير لاصا مع ال سي بون. لا صوم هنا شحال تعطيني؟ موان 4. لا صوم هنايا موان 3. لا صوم هنايا سي ان. لا صوم هنا سي ان سي بون. ما كانش هذا واضح ماشي. دونك ملي كنوصل لهاد ليطاب هادي هنا شنو هنا شنو هنا شنو كتلاحظوا؟ هنايا الزيرو. دونك عندي في لا ليني الثانية تمام. لا لين الاولى كتبدا بواحد لو نومبر لي نون نيل. لا لين الثانيه كتبدا من الزيرو عاد واحد لو نومبر لي نون نيل. لا لين الثالثه فيها جوج ديال الزيرويات عاد واحد لو نومبر لي نون نيل. اون فيت وي تخلي ان في لا دياغونال سي بون. باسكو اون فيت من بعد دونك باش تعرفو دونك البرانسيب في الاخر شنو خصني ندير؟ خص نلقى هادشي هذا. حنا شنو كنحاول ناخد؟ كنحاول نجبد لي دونتيتي هنايا وديك لا ماتريس اللي غتخرج لي في هاد لابارتي الثانية هي لانفيرس بون. نلقى لي دونتيتي سبيغ شنو خص نلقى؟ ان زيرو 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 ان زيرو زيرو زيرو. دونك حد الساعة إلا حد الساعة شنو كتلاحظو شنو اللي صايبنا؟ بحال صايبنا هاد لي زينمو هادي تمام. دونك هادي اللي كنعتبروها سي لا دياغونال سيبون. سي دي لي زيليمون اللي تحت من لا دياغونال صايبتهم لقيت فيهم دي زيرو سيبون مازال. دونك اون فايت في هاد لابارتي هادي شنو نقدر نستنتج؟ عندي لو غون دو ا بون. دونك الا كانت عندي واحد الماتريس على هاد الشكل هذا سيبون. دونك هادي كتسمى سيتي الماتريس لي تريونجيلير سيبيريور سي تادير لي زيليمون اللي تحت من لا دياغونال كاملين لي تمام. وهادي هاد لي كوفيسيون كاملين ديفيرونس دو زيرو الوغ كنستنتج بلي لوغون ايكال ا 3 تمام. دونك هادشي مازال غادي نديطايو فيه من بعد مزيان تمام. مي اون فيت في هاد ليطاب هادي كنستنتج بلي ا انفيرسيبل بيان سور هنايا كي ايكال لوغدر دو. اه سي ده شنو خص نلقى؟
لقى كاع لي ليني ديالي نون بون. كي خدمت بهاد لا ميثود هادي، دونك عندي هنا واحد زيرو، هنا دو زيرو، كانت لا ماتريس دوغدر 4 يخرجوا لي هنا 3 زيرو على داك لو نومبر الاخر، وكاملين نون نول، دونك لو رون الوغ لا ماتريس ا اي انفيرسيب. بون مثلا، دونك دابا غادي نكمل باش نحسب الانفيرس ديالها. الى لاحظتوا شنو قلنا، لوبجيكتيف ديالي هو نوصل في الاخر لي دونتيتي ونهيو داكشي اللي خرج ليا هو الانفيرس ديال لا ماتريس. دونك شنو غادي ناخد، عندي هاد موان 4، دونك هاد موان 4 تخلق ليا بروبليم. بون دونك هنايا ضروري خصنا نردها اما لواحد ولا ناقص واحد، دونك سيميو نردها. دونك كيفاش ندير باش نرد هادي سي ان؟ دونك هنايا شنو غادي ندير، كنديفيزي على هاد لو نومبر هذا، سيتا شنو غادي ناخد هنايا، سي موان زان سيغ 4 ال 3، سيتا كلشي غادي يبقى فيكس، هادي بوحدها غادي نديفيزي على موان زان سيغ 4، دونك هادو سون فيكس. زيرو زيرو، دونك هادي دبا غتولي سي ان، غنديفيزي على موان، دونك هادي اون فيت هادي الماتيز مكسبتهاش، دونك سي موان زان سي ان سي زيرو، دونك هادي سي تخوا سيغ كاتخ، سي ان سيغ كاتخ، اي سي ان سيغ كاتخ. بس صافي، دونك حد الساعة 70 معايا. دونك دابا شنو غادي ندير، دابا بحال كنحاول نرجع بالعكس ديال قبيلة، سيما دونك فهاد لي طاب هادي شنو هو لوبجيكتيف ديالي. دونك دابا بحال كنبدا من لاليني الثالثة، وانا طالع مع لاليني الثالثة، غادي نرجع لاليني 2، نرجع لاليني 1. دونك فهاد لي طاب لوبجيكتيف ديالي هو انيلي هاد لي دو كوفيسيون، وشنو هو لو بيفو ديالي هو الان. صافي دونك لاليني 3 راه غتبقى فيكس، دونك باش نانيلي هاد دو هاد شنو خاصنا ناخد، ناخد لاليني ان ياتي، شنو هي شنو غادي نقص من الشيء شنو اي بيان، شنو هي لا كومبينيزون اللي غادي ندير مع لا ليني 3 باش نلقى سي بون، باش نلقى زيرو. دونك غادي ندير موان 2 لا ليني 3 سي بون. مزيان، وبالنسبة لا ليني 2 الا بغيت نانيلي هاد الموان زا شنو خاصنا ناخد، دونك ديما ما ننساش راه لو بيفو هو الاس، تدي غنخدم على ليني 3، دونك انا تو سامبلومون الموانزا مع الان قدو ما يلاص سي بون. دونك واضحة، وغادي نلقى هنايا الزيرو. اوكي دونك نحسبو دابا هادشي، سيدي غادي نغومبلاسي لا ليني ان بلا ليني ان، وغنقسم منها دو في واحد، دونك شحال غادي نلقى هنايا، دونك هادي زيرو ما غتبدلش، هادي سي ما غتبدلش سي ها اللي غتولي زيرو. تمام دونك انا شنو غادي نحسب، سي ان موان دو و تخوا سيغ كاتخ، اللي هي شحال غتعطيني، سي ان موان سي سيغ كاتخ. اوكي دونك هنا واحد الحاجة شنو كتلاحظوا هنايا، وي راه نقدر هاد دو مع هاد الكاتخ غتعطينا غير تخوا سيغ دو سي بون. مي اون فيت هنايا بما انني هاد لي حسابات اللي غادي ندير كاملين شنو غادي يكون عندي فيهم، ديما غابقى نديفيزي على 4 تمام، بيان سور هادي جيت نحسبها تعطيني هي موان 2 سور 4، نقدر نحسبها نكتبها سي موان زان سور 2 تمام. مي اون فيت الا كتبتها موان زان سور 2 نقدر من بعد ملي نجي ندير شي حساب اخر نحتاج انني نوحد المقام بال 4، دونك من الاحسن نخليها موان 2 سور 4 سي بون. كان نفس الحاجة غير من الأحسن نخليها، دونك هنا قلنا سي موان دو سوغ كاتخ. مثلا بالنسبة للتانية شحال غادي نلقى، حتى هي نفس الحاجة سي موان دو سوغ كاتخ سي بون، باسكو فيت هادي فيها الزيرو، دونك ديما كندير موان دو فوا هادي، وهادي حتى هي موان دو سوغ. اوكي دونك اعطوني هيك مغطنا في الكالكول.
اوكي دونك هنا لاحظت واحد الحاجه انت تسمى رديت لاش البال. اوكي دونك هنا باش ضروري تبدا دونك انا نورمالمون عايش دي فيزيت دي فيزيت على موان زان سيغ كاتر دونك نورمالمون هادو الا لاحظتو شنو خص يكون عندي هنايا هنا راه عندي دي موان هادي هاد لو موان مشى مع هاد لو موان اوكي مي هادو راه فيهم موان اوكي اوترومون هادو غيكون عندي فيهم بليس باسكو فيت غادي نعاود ملتيبلي بموان دو واضحة دونك بالنسبة لهادي بيان سور سي سامبل غناخد غير لا سوم دونك سي زيرو سي ان لا سوم غتعطيني سي زيرو هاد لا سوم دونك موان زان بليس تخوا سيغ كاتر غتعطيني سي موان زان سيغ كاتر سي بون ان موان زان سيغ كاتر دونك غتعطيني كاتر موان زان دونك هي تخوا سيغ كاتر وهادي سي موان زان سيغ كاتر هادي غتبقى فيكس سي بون دونك واضحة دونك دابا شنو اللي باقي ليا باش نلقى لي دونسيتي باقي ليا حاجة واحدة وهاد الكوفيسيون هذا نردو زعما هنا شنو هو لو بيفو دو كوس هو هاد وحدة بون دونك شنو غادي ناخد واش نأني هاد الان هذا بهاد الان نخدم لا ديفيرونس سيتادير سي ال ان موان ال سي بون لا ديفيرونس تعطيني هنايا واحد واحد ناقص واحد سي زيرو زيرو ناقص زيرو سي زيرو موان دو سور كاتر موان زان سور كاتر دونك هي موان دو سور كاتر بلوس ان سور كاتر دونك تعطيني سي موان زان سور كاتر سي بون مكتوب لكم هنايا من الاحسن تخليو سور كاتر باش ملي تجيو تحسبوا هاد لي كالكول ما تحتاجوش عاد توحدوا المرقم بون مزال دونك لا ديفيرونس دونك 2 سور 4 موان 3 سور 4 حتى هي غتعطيني موان 5 سور 4 نفس الحاجة 2 سور 4 مع موان 1 مع الموان مع موان دونك سي بلوس دونك 2 بلوس 1 3 سور 4 لي زوت غادي يبقاو فيكس تخوا سيغ كاتر موان زان سيغ كاتر اي موان زان سيغ كاتر دونك هنا شنو خرج لنا لقيت ليدونتيتي مزيان دونك هادي شنو غتكون نورمالمون هي ليدونتيتي و اوتوماتيكمون هنايا كتكون عندي لانفيرس ديال لا ماتريس دونك شنو هي ان موان زان دونك هادو شنو كتلاحظو فيهم كاملين ان سيغ كاتر دونك نقدر نعمل بيها خلاص خد لي هنايا موانزا موانزا تخوا موانزا تخوا اي موانزا تخوا موانزا اي موانزا سي بون دوك لا ميثود واضحة دوك لا ميثود واضحة ولا نعم بون دوك نعاود باش تبان دوك حاول تبان معايا لي زيتا دونك قلنا كنحسب ا ليدونتيتي ليتاب الاولى كنقلب دونك اول حاجه ديما كنختار لو بيفو دونك ديما كنحاول نختار سي ان الا كان عندي مع الكالكول ان مزيان كان شي نومبر اخر كنشوف واش نقدر ندير واحد بيرميتاسيون بين لي ليني باش نلقى الان سي بون دونك ملي كنلقى الان كنشوف باش نانيلي دوك لي كوفيسيون لي تحت منه سي بون كندير لي كالكول هنا عاوتاني لوجيكتيف هو انيلي هذا سي بون دونك دابا شنو درت انيليز كاع لي كوفيسيون اللي تحت من لا دياغونال دونك دابا خصنا نردهم كاملين دي ان باش نلقى ليدونتيتي وغادي نحاول نرد هذا توا سي مزيان دونك دابا شنو بقيت هنايا دونك فهاد لابارتي هادي هاد لي زيليمون كاملين قد وتهادو مزيان دونك شنو هما لي زيلمون اللي مازال خاص نخدم عليهم هما هادو الثلاثة سي بون دونك مع الأول كنخدم على هادو بجوج كنحاول نأني ليهم بهاد الكوفيسيون هذا بون من بعد كنحاول نأني لي هادو دونك كنلقى لي دونتيتي كنحسب بي موان زا وبيان سي ا موان زا سي بون دونك هادا ميثود واضحة
اوكي دونك جو بونس نحبسو غير حد هنايا. اوكي سي بون، دونك الا كان شي كيسيون ولا شي حاجه ما واضحاش